گوستگیں روچ ءَ مستونگ ءَ گرلز ہائی اسکول ءِ نزیک ءَ تراک ءِ ویل ءَ پنچ چک ءَ ہوار نو مردم بیران، 33 مردم ٹپی بوتگ اَنت۔ چشکہ پولیس ءِ ردا تراکناکیں مواد موٹر سائیکل ءِ تہا نصب بوتگ اَنت۔ ویل ءِ گیش پٹ ءُ پول برجاہ اِنت۔ کوئٹہ ءَ مستونگ تراک ءِ ہلاپ وکیلاں آمید گس ءِ کاروائی ءَ چہ بائیکاٹ کتگ۔ وکیلاں مستونگ ویل ءِ سرا یوم سوگ برجم داشتگ۔ وکیلاں آمید گس بار رومز ءِ سرا سیاہیں بیرک ہم برز کتگ۔ وکیلانی آمید گس ءَ پیش نہ بوگ ءِ سرا مقدمہانی سماعت معطل دارگ بیتگ اَنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی بیان ءَ مستونگ ءِ دلپدردیں ویل ءِ سرا دلپدردی درشان کنگ بوتگ۔ بیان ءِ ردا ویل ءَ ہپت مردمانی شہادت ءُ 35 ءَ چہ گیش نودربر ٹپی اَنت۔ اے ویل ءِ ہمینچو مذمت بہ کنیں کم اِنت۔ اے ویل ءَ ہواریں ملزمان کیفر کردار داں سر کنگ باں۔ حکومت ارباب اختیار ءِ ذمہ داری اِنت کہ ملزمان ءَ دزگیر بہ کن۔ مستونگ ویل ءِ درگت ءَ دو روچانی دربندیں زہرشانی نوں سئے روچ داں برجاہ بیت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ کہ مستونگ ارش ءَ ہواریں شرپسند ملک ءِ امن ءَ سبوتاژ کنگ ءِ کوشست کن اَنت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ مستونگ ءِ اسکول ءِ سرا بزدلانہ ارش ایر جتگ ءُ گوشتگ کہ شرپسند عناصر معصوم چکاں نشانگ جوڑ کنگ درندگی ءِ مثالے۔ سردار ایاز صادق ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ناشرکاری ارش ءَ چکانی جانی تاوان ءِ سرا بژن اِنت۔ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 کوئٹہ 16 پولنگ اسٹیشن ءَ 21 نومبر ءَ ری پولنگ بیت۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ نیمگ ءَ چہ جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا الیکشن ٹریبیونل 9 اکتوبر ءِ فرمان نامہ ءِ سرا عمل درآمد کنان ءَ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 کوئٹہ 16 پولنگ اسٹیشن ءَ دوبر پولنگ 21 نومبر ءَ کنگ بیت۔ جیکب آباد ءِ تھانہ آباد ءِ سیمسراں بیگاری ءِ نزیک ءَ ٹریکٹر ٹرالی ءَ لوڈر رکشہ ءَ گوں ڈک وارتگ۔ ڈک ورگ ءِ آسرا یک مردمے بیران بوتگ۔ جون نادراہجاہ ءَ سر کنگ بیتگ، چشکہ پولیس ءِ گوشگ اِنت کہ بیران بوتگیں مردک ءِ پجار قربان سولنگی ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ ردا ٹریکٹر ٹرالی ڈرائیور ویل ءَ پد جستگ، چشکہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ مروچی پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ احوالکارانی ہلاپ جرائم ءِ ہلاسی ءِ روچ پردم دارگ بوگ ءَ اِنت۔ احوالکارانی تحفظ ءِ سرا کار کنوکیں غیر سرکاری تنظیم ءِ ردا رؤکیں سال ءَ شش احوالکار کوش کنگ بوتگ اَنت ءُ 11 ءِ سرا قاتلانہ ارش بوتگ۔ تنظیم ءَ گوشتگ کہ صحافیانی تحفظ ءِ قانون سازی بوگ ءَ ابید سرکار اے قانون ءِ نافذ کنگ ءَ بے سوب اِنت۔ مستونگ ءَ گوستگیں روچ ءَ بیوکیں تراک ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ مقدمہ ایس ایچ او ءِ مدیت ءَ سی ٹی ڈی تھانہ ءَ درج کنگ بیتگ۔ مقدمہ کوش، اقدام قتل، ناشرکاری ءُ ایکسپلوزیو ایکٹ ءِ ردا درج کنگ بوتگ۔ مستونگ تراک ءَ شہید بیوکیں کانسٹیبل سرکاری اعزاز ءَ گوں آبائی قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ مستونگ تراک ءَ شہید بیوکیں اہلکار ءِ سیادی سبی ءَ چہ بیتگ۔ شہید کانسٹیبل حفیظ اللہ ڈومکی ءِ نماز جنازہ سبی ءَ ادا کنگ بیتگ۔ جیکب آباد تحصیل ٹلہ مزہ ءَ مسافر کوچ ءَ ڈک وارتگ، چریشی ءِ آسرا زالبول چک ءَ ہوار پنچ مردم بیران بوتگ، جبکہ 20 ءَ چہ گیش مسافر ٹپی بوتگ اَنت۔ تحصیل ٹلہ گرڈ اسٹیشن نزیک ءَ تیز رفتار مسافر کوچ مزہ ءَ چہ ڈک وارتگ۔ سوراب ءَ واپڈا ءِ ظلم ءُ زوراکیانی رد برجاہ اِنت۔ تحصیل گتر ءِ دیہی دمگ ءَ لین ءِ لوڈ شیڈنگ 20 کلاک ءَ چہ گیش کنان ءَ 23 کلاک کنگ بوتگ۔ بلوچستان ءَ آرت گرانیں نہاد ءَ بہا کنگ بیگ ءَ اِنت۔ یک ماہ ءِ نیام ءَ آرت ءِ نہاد ءَ 7 کلدار یک سیرے گیشی کنگ بوتگ۔ اکتوبر ءِ نیام ءَ 1800 کلدار ءَ رسوکیں 20 کلو ءِ آرت ءِ پیلک ءِ نہاد 940 ءَ داں سر بوتگ۔ فلور ملز مالکانی ردا پنجاب ءُ سندھ ءَ چہ گندم بلوچستان ءَ آرگ نہ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ محکمہ ورد ءُ وراک ءَ روکیں سال ءَ گندم نہ زرتگ۔ بیسیم ءِ مواصلاتی نظام درگون درگانی، سنگل ءِ لوڈ شیڈنگ ءُ ردیں سروس ءَ چہ صارفین ءِ پیکج ضائع بوگ ءَ اَنت۔ انٹرنیٹ ءِ سست بوگ ءِ سبب ءَ نودربراں ہوار لس مہلوک جیڑہانی آماچ اَنت۔ نیشنل ایمرجنسی آپریشن سینٹر، NEOC ءِ گوشگ اِنت کہ ملک ءَ پولیو وائرس ءِ دگہ دو کیس دیما اتکگ۔ نیشنل EOC ءِ ردا نوکیں کیساں پد ملک ءَ پولیو ءِ کیسانی کچ 45 ءَ سر بیتگ۔ لکی مروت ءِ چک ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ، چوشکہ دومی پولیو کیس DI Khan ءِ یک چکے ءَ دیما اتکگ۔ نیشنل EOC ءَ گوشتگ کہ روکیں سال ءَ بلوچستان ءَ چہ 22، سندھ ءَ چہ 12 پولیو کیس رپورٹ بیتگ۔ پاکستان ءَ اسلامی جمہوریہ ایران ءِ سفیر رضا امیری مقدمہ ءَ دریا گیر کپتگیں 23 ایرانی ماہی گیرانی ایمنی ءَ چہ رکینگ ءَ پد پاک بحریہ ءِ منت گپتگ۔ ایران ءِ سفیر رضا امیری مقدم ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاک بحریہ ءِ منت وار آں کہ آئی ءَ کمکی اپیل ءَ پد فعال رد عمل داتگ۔ گیر کپتگیں 23 ایرانی دریا ورد رکینتگ اَنت۔ سوشل میڈیا ایپ ایکس ءَ وتی پوسٹ ءَ آئی ءَ گوشتگ کہ ایران ءُ پاکستان ءِ نیام ءَ میان استمانی آپاں ریسکیو ءُ انسانی ہمدردی ءِ بنا کاروائی ءِ پلہ مرزی ءُ باہمی کمک گون اِنت۔ الیکشن کمیشن ءَ پیسریگیں دو وزرائے اعظم لوٹ کتگ۔ بانی PTI ءُ نواز شریف ءَ نوٹس شنگ کنگ بوتگ۔ توہین الیکشن کمیشن کیس ءَ بانی PTI ءَ ہم نوٹس شنگ کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ محمد نواز شریف ءِ درخواست ءِ سرا سماعت 5 نومبر ءَ بیت۔ نواز شریف ءِ نیمگ ءَ چہ درخواست دیگ بوتگ کہ عادل بازئی ءَ 26می آئینی ترمیم ءَ پارٹی پالیسی ءِ تہا ووٹ نہ داتگ۔ الیکشن کمیشن ءَ عادل بازئی ءِ ہلاپ 63 اے ءِ تہا ریفرنس راہ داتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ گوشگ اِنت کہ روکیں مالی سال ءِ بنداتی 4 ماہ ءِ نیام ءَ ملک ءِ برآمدات ءَ گیشی بوتگ، جبکہ درآمدات ءَ کمی اتکگ۔ اکتوبر ءَ تجارتی خسارہ ستمبر 2024 ءِ مقابلہ ءَ 17.69 درسد کم بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا ستمبر 2024 ءَ تجارتی خسارہ 1.82 ارب ڈالر بوتگ۔ ہمے وڑا اکتوبر 2023 ءِ مقابلہ ءَ اکتوبر 2024 ءَ بیپاری خسارہ 31 درسد کم بوتگ، جبکہ روکیں مالی سال ءِ اولی 4 ماہ جولائی داں اکتوبر تجارتی خسارہ ایشی ءَ چہ 5.6 درسد کم بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ FC ءَ جوانیں ٹیکنالوجی ءُ آلات ءَ چہ لیس کنگ بوھگ ءَ اِنت۔ محسن نقوی ءَ چہ فرنٹیئر کانسٹیبلری ءَ تعینات بوؤکیں 49 کامن پولیس افسران ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ محسن نقوی ءَ فرنٹیئر کانسٹیبلری ءِ تعیناتی افسران ءِ واستہ نیکیں واہش درشان کتگ۔ اے موہ ءَ تہی کارانی وزیر ءَ گوشتگ، امن ءُ ایمنی یقینی جوڑ کنگ ءِ واستہ فرنٹیئر کانسٹیبلری ءِ کرد باز ارزشت داریت۔ کراچی ءِ ملیر ءِ دمگ میمن گوٹھ ءِ جہمننداں یکبر پدا لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ ہلاپ دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ حاجی عبدالکریم، حاجی شفیع محمد محلہ ءِ جہمنند مشتاق میمن، شاہجان میمن، شہربانو، عزیزہ، اصغر میمن ءُ ایدگرانی سروکی ءَ زہرشانی نندانک جتگ۔ ٹریفک ءِ روانی معطل کنگ بوتگ۔ ملیر سٹی ءَ روکیں مزن دگ ءِ سرا نندانک ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، 3 روچی کہ لین نیست۔ محکمہ انسداد دہشت گردی ءَ پنجاب ءِ جتائیں شہراں کاروائی کنان ءَ 12 ناشرکار دزگیر کتگ۔ CTD پنجاب ءِ ربالکار ءِ ردا پنجاب ءِ جتائیں شہراں انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ 12 ناشرکار دزگیر کنگ بوتگ۔ دزگیر کتگیں ناشرکاراں ندیم، جابر، آصف، شمس، اعجاز، حسن، شاہد ءُ فاروق ہوار اَنت۔ دیوالی ءِ موہ ءَ گورنر ہاؤس کراچی ءَ مراگشے اڈ دیگ بیتگ۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ ہندو برادری ءَ مراد بات داتگ۔ مراگش ءَ جتائیں ملکانی قونصل جنرل ہم ساڑی بوتگ انت۔ مراگش ءَ کراچی ءِ نامداریں فوڈ اسٹریٹ بنس روڈ ءِ ورگانی اہتمام کنگ بوتگ۔ وشیانی روچ ءِ درگت ءَ آتش بازی ہم کنگ بیتگ۔ کراچی ءَ اکتوبر ءَ ڈینگی ءِ 363 کیس دیما اتکگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا 31 اکتوبر ءَ شہر ءَ ڈینگی 11 کیس دیما اتکگ۔ ربالکار ءِ ردا ضلع شرقی ءِ دو، وسطی ءِ سئے ءُ کورنگی ءَ چہ ڈینگی ءِ دو کیس دیما اتکگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا زرباری ءُ ملیر ءَ چہ ہم ڈینگی ءِ دو دو کیس رپورٹ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ روکیں سال ءَ شہر ءَ ڈینگی ءِ 1746 کیس دیما اتکگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم ءُ نیامی بیگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 24 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 34 ءَ بگر 36 ڈگری سینٹی گریڈ بیگ ءِ گمان انت۔